السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. بسم الله الرحمن الرحيم، ابنائي وبناتي الطلاب الاعزاء، ان شاء الله النهاردة احنا هنشرح الجزء الثاني من الدرس الاول. احنا كنا خدنا في الدرس الاول، اخدنا نتكلم على لغ الساعة، وقلنا ان انا لما اسأل حد عن الساعة بقول له كلير اتيل، كلير اتيل، لما بيجاوب بيقول إلي كذا اير. وخدنا كمان لي مينوت، الدقايق. النهاردة ان شاء الله هنتكلم على حاجة اسمها لزاكتيفيتي دو ماتان، لزاكتيفيتي دو ماتان، لزاكتيفيتي دو ماتان معناها الانشطة الصباحية، اسمها كده لزاكتيفيتي دو ماتان، لزاكتيفيتي دو ماتان. طيب اول حاجة، انا لو عايز اقول هو يستيقظ، انا بصف حد، بصف صورة، بقول ان هو يستيقظ. اولا هو يعني ايل، او هي يعني ال، يبقى ايل يعني هو وال يعني هي، يستيقظ يعني سو ريفي، سو ريفي. واقول بعد كده الساعة، بقول بعد كده ايه الساعة، يبقى ا سيتور مثلا، ده مثال يعني ايل او ال سو ريفي ا سيتور، يبقى ايل او ال سو ريفي ا سيتور. طيب انا لو بتكلم عن نفسي بقول انا بستيقظ الساعة 7، يبقى هقول كده الايل او الال هتتحول لجو، والسو تبقى م، يبقى هتبقى كده جو م ريفي ا سيتور، يبقى جو م ريفي ا سيتور. يبقى انا دلوقتي لو عايز اقول، لو في صورة بوصفها وعايز اقول واحد هو، واحد او واحدة يستيقظ الساعة 7، يبقى اقول كده ايل او ال سو ريفي ا سيتور، يبقى ايل او ال سو ريفي ا سيتور. طب انا لو بتكلم عن نفسي هتبقى كده جو م ريفي ا سيتور، جو م ريفي ا سيتور. طيب بعد كده لو عايز اقول ان هو بينهض، يبقى خلي بالي يا جماعة ان في فرق بين يستيقظ وبين ينهض. يستيقظ يعني انت نايم، المنبه ضرب، بدأت تفتح عينيك، يبقى كده تستيقظ. لكن ينهض ان انت بدأت تقوم بقى من السرير، بدأت ايه تقوم من السرير. لو انا عايز اقول ان هو او هي ينهض او تنهض مثلا الساعة 7:05، لان دايما الفرق بين الاستيقاظ وان انت تبدأ تقوم بيبقى حاجة بسيطة، احنا هنقول مثلا 5 دقايق، يبقى اقول كده ايل هو او ال هي سو ليف ا سيتور 5، يبقى ايل او ال سو ليف ا سيتور 5. طب انا لو بتكلم عن نفسي هقول كده جو م ليف ا سيتور 5، يبقى جو م ليف ا سيتور 5. يبقى هو او هي تستيقظ، يبقى تبقى كده ايل او ال سو ليف ا سيتور 5، يبقى ايل او ال سو ليف ا سيتور 5. انا لو بتكلم عن نفسي هتبقى كده جو م ليف ا سيتور 5، يبقى جو م ليف ا سيتور 5. طيب بعد كده عايز اقول ان هو او هي اخذ الدش، او لو انا بتكلم عن نفسي ان انا اخذت دش. طيب يبقى هو او هي هتبقى ايل او ال سو دوش ا سيتور 10، يبقى ايل او ال سو دوش ا سيتور 10. يبقى هنا سو دوش معناها يستحم، ا سيتور 10 الساعه 7:10. طب انا لو بتكلم عن نفسي هتبقى كده جو م دوش ا سيتور 10، جو م دوش ا سيتور 10. يبقى لو هو او هي يبقى ايل او ال سو دوش ا سيتور 10، ايل او ال سو دوش ا سيتور 10. انا لو بتكلم عن نفسي يبقى جو م دوش ا سيتور 10، يبقى جو م دوش ا سيتور 10. بعد كده لو عايز اقول ان هو يفطر او هي تفطر، او لو انا بتكلم عن نفسي ان انا اتناول الافطار بتاعي، يبقى هنا ايل او ال بران، هنا بران معناها يتناول او ياخذ، سون بيتي ديجوني هو يتناول افطاره ا سيتور 15 الساعه 7:15، يبقى ايل او ال بران
son petit déjeuner à 7h15. طبعا لو بتكلم عن نفسي هتبقى كده je prends mon petit déjeuner à 7h15. Je prends mon petit déjeuner à 7h15. يبقى هو يتناول الإفطار أو هي، يبقى il هو، elle هي، prend تتناول أو يتناول son petit déjeuner إفطاره à 7h15. أنا لو بتكلم عن نفسي هتبقى كده je prends mon petit déjeuner à 7h15. يبقى هنا برون معناها يتناول، هنا لو بيتي ديجوني الافطار، لو بيتي ديجوني الايه الافطار. طيب بعد كده لو عايز اقول ان هو او هي عنده صور بوصفها، هو او هي بيغسل اسنانه، او ان انا بتكلم عن نفسي ان انا بغسل اسناني، يبقى اقول كده il او elle se brosse les dents. se brosse les dents يعني بيغسل الاسنان. طبعا لي دون يعني الاسنان، يبقى لي دون يعني ايه الاسنان، يبقى il او elle se brosse les dents. يبقى il او elle se brosse les dents à 7h20. à 7h20 يعني الساعة 27 دقيقة. يبقى il او elle se brosse les dents à 7h20. طب لو بتكلم عن نفسي هتبقى كده je me brosse les dents à 7h20. je me brosse les dents à 7h20. يبقى أنا لو بتكلم على حد أو بوصف حد يبقى il أو elle se brosse les dents à 7h20. لو بتكلم عن نفسي هتبقى je me brosse les dents à 7h20. بعد كده لو عايز أقول الشخص ده بيلبس، أو أنا هتكلم عن نفسي أقول إن أنا بلبس، طيب يبقى il هو أو elle هي s'habille. s'habille معناها تلبس. يبقى il أو elle s'habille à 7h25. il أو elle s'habille à 7h25. الأش هنا يا جماعة ما بتتنطقش، وال ال ما بنطقهمش، يبقى عشان كده بقول ايه il و elle s'habille à 7h25. يبقى il و elle s'habille à 7h25. طب أنا لو بتكلم عن نفسي هقول كده je m'habille à 7h25. je m'habille à 7h25. طيب بعد كده لو عايز اقول ان هو بيصرح شعره او هي بتصرح شعرها او انا بصرح شعري، يصرح شعره يعني سو كواف. يصرح شعره يعني ايه سو كواف. طبعا الاو لما يجي بعديها الاي بنطقهم وا، عشان كده بقول ايه كواف. طب لو هو او هي بتصرح شعرها او بيصرح شعره هبقى هقول كده il او elle se coiffe à 7h30. il او elle se coiffe à 7h30. طب انا لو بتكلم عن نفسي هبقى كده je me coiffe à 7h30. يبقى je me coiffe à 7h30. يبقى هو او هي صار شعرها il او elle se coiffe à 7h30. انا بصرح شعري يبقى je me coiffe à 7h30. بعد كده يبقى انا كده خلصت الاكتيفيتي دو ماتان، دي الانشطه الصباحيه اللي انا بعملها قبل ما اروح المدرسه. ممكن بعدين نقول بقى ان انا خلاص هروح المدرسة او كده، ممكن اقول il او elle va à l'école à 7h35. يبقى il او elle va à l'école à 7h35. va معناها يذهب، à l'école الى المدرسة الساعة 7:35 دقيقة. يبقى il او elle va à l'école à 7h35. يبقى il او elle va à l'école à 7h35. طب لو بتكلم عن نفسي ممكن اقول كده je vais à l'école à 7h35. je vais à l'école à 7h35. يبقى انا اذهب الى المدرسه الساعه 7:35 دقيقه. يبقى هو او هي، يبقى il او elle va à l'école à 7h35. انا اذهب الى المدرسه يبقى je vais à l'école à 7h35. طيب يبقى دي يا جماعه les activités du matin، دي les activités du matin الانشطه الصباحيه. يبقى انا لو حد بيتكلم بيسالني مثلا qu'est-ce que tu fais le matin avant d'aller à l'école، بتعمل ايه الصبح قبل ما تروح المدرسه، ممكن اقول له كده je اول حاجه je me réveille. je me réveille مثلا à 7h05، يعني انا بستيقظ الساعه 7:05. بعد كده je me lève à 7h10، بانهض الساعه 7:10. بعد كده je me douche à 7h15، بستحم الساعه 7:15 دقيقه. بعد كده je prends mon petit déjeuner
à 7h20 بفطر الساعة 27 دقيقة. بعد كده je me brosse les dents à 7h25. بعد كده je me coiffe à 7h30 بصراحة شعري الساعة 37 دقيقة. بعد كده ممكن أقول له je vais à l'école مثلا à 7h35. يبقى دي اسمها les activités du matin. وأهم حاجة أفرق بين se réveille و se lève. se réveille معناها يستيقظ، دايما تلاقي الصورة فيها منبه كبير كده وأنت مفتح عينيك يعني لسه صاحي، لكن se lève معناها ينهض، إن هو بدأ يقوم، بدأ إيه؟ يقوم. طيب بعد كده بيقول لك ايكوت، اسمع. هنسمع دلوقتي ال les activités du matin avec la famille Legrand، مع عائلة مسيو Legrand. Unité 1, c'est la rentrée. Leçon 1, il est quelle heure? Activité 1, écoute et mime. 1. Il est 6h30. Madame Legrand se réveille. Il est 6h30. Monsieur Legrand se lève. Il est 7h moins le quart. Léo se douche. Il est 7h. La famille Legrand prend son petit déjeuner. Il est 7h15. Maggie se brosse les dents. Il est 7h30. Alice s'habille. Il est 8h moins le quart. Léo se coiffe. Il est en retard. طبعا احنا هنا يا جماعه زي ما احنا سمعنا، احنا سمعنا les activités du matin لي لا فامي لو جران، لعائله ايه؟ لو جران. طيب انا هنا هلاحظ حاجه، ان انا عندي الساعه ممكن بقولها بطريقتين مع les activités du matin. ممكن الطريقه الاولى اللي احنا شفناها ان انا بعد ما بقول الاكتيفيتي دو ماتان النشاط الصباحي بحط وبعديها الساعه، وبعديها ايه؟ الساعه. في طريقه تاني ان انا الاول اقول الساعه كام وبعدين اقول الاكتيفيتي دو ماتان. يعني لو مسكنا اول صوره بيقول لك إلي 6h30، الساعه 6:30، مدام لو جران سو ريفي، مدام لو جران سو ريفي. احنا قلنا سو ريفي يعني تستيقظ، لو بصيتوا هنا هتلاقوا مفتحه عينيها ان هي بدات تستيقظ. بعد كده نفس الصوره بيقول لك إلي 6h30 مسيو لو جران سو ليف. يبقى هنا مسيو لو جران سو ليف، احنا قلنا سو ليف معناها ينهض، يبقى هو هنا مبين لك الفرق بين سو ريفي وبين سو ليف. ان سو ريفي مفتح عينيه لسه ما قامش، فتح عينيه يبقى هنا استيقظ، لكن سو ليف بدا ينهض، بدا يقوم من على السرير. الصوره الثانيه بيقول لك ايه؟ إلي 7
moins le quart. Moins le quart. يا جماعة moins احنا قلنا يعني إلا. Le quart يعني ربع. إلا ربع. وقلنا تنفع أقول moins 15. يبقى هنا il est 7 heures moins le quart. Léo se douche. Léo se douche. يبقى il est 7 heures moins le quart. ساعة 7 إلا ربع. Léo se douche. Léo يستحم. السؤال بعد كده il est 7 heures. Ça, ça va. Et ben, il est 7 heures. La famille, le grand, prend son petit déjeuner. عائلة le grand, بتفطر. Prend, احنا قلنا تأخذ. Son petit déjeuner, الافطار بتاعها. Et ben, il est 7 heures. La famille, le grand, prend son petit déjeuner. بعد كده, السؤال بعد كده, بيقول لك, il est 7 heures et quart. Et ça, ça va. Et ben, il est 7 heures. Il est 7 heures et quart. Maggie se brosse les dents. Maggie se brosse les dents. Maggie تغسل أسنانها. بعد كده السؤال بعد كده il est 7h30. Alice s'habille. ça 7h30. Alice est بتلبس. يبقى il est 7h30. Alice s'habille. ça 7h30. Alice بتلبس. يبقى il est 7h30. Alice s'habille. ça 7h30. Alice est بتلبس. بعد كده السؤال الأخير بيقول لك il est 8 heures moins le quart. Il est 8 heures moins le quart. Léo se coiffe. ساعة 8 إلا ربع. Léo بيعمل إيه؟ بيصبح شعر. يبقى il est 8 heures moins le quart. Léo se coiffe. ساعة 8 إلا ربع. Léo بيصبح شعر. يبقى أنا هنا يا جماعة خلي بالي من حاجة إن أنا مع les activités du matin في طريقتين علشان أقولهم. ممكن أول حاجة أبدأ أقول الساعة كذا. يعني il est مثلا 6h30 مثلا وابدا اقول الشخص ده بيعمل ايه او انا بعمل ايه او في طريقه تانية ان انا اقول الاكتيفيتي الاول وبعدين وبحط بعدها الساعه يعني انا يعني مثلا je me réveille واحط الساعه انا عايز اقول مثلا ان انا استيقظ الساعه 7 بالظبط يبقى اقول كده je me réveille à 7h وهكذا يبقى انت عندك الطريقتين والاسهل اختارها طيب نيجي بعد كده التمرين اللي بعد كده بيقول لك ايه il est quelle heure il est quelle heure الساعة كام écoute et répond اسمع وجاوب يعني هو هنا جايب لك الصورة وكل صورة عليها الساعة بتاعتها طالب منك ان انت تسمع وتقول انهي اختيار في الاختيارين يعني مثلا هديك اختيارين انت تقول انهي اختيار هو اللي صح يعني انهي ساعة هي اللي صح بالنسبة للاكتيفيتي ده طيب نسمع التمرين ده يا جماعة اكتيفيتي 2 il est quelle heure écoute et répond exemple la famille le grand prend son petit déjeuner. Il est 7 heures ou 10 heures? Il est 7 heures. 1. Madame Legrand se réveille.
4h15. 5. Monsieur Legrand se lève. Il est 7h30 ou 6h30? 6. Léo se coiffe. Il est en retard. 7h30 ou 8h moins le quart. طيب احنا دلوقتي يا جماعه هنسمع تاني وهنشوف الاجابات الصح ايه. Activité 2. Il est quelle heure? Écoute et réponds. Exemple. La famille Legrand prend son petit-déjeuner. Il est 7h ou 10h? Il est 7h. يبقى احنا شفنا اول واحده ادي اكزامبل. طبعا لا فامي لو غران برون سون بيتي ديجيني. طبعا الاجابه الصح كانت il est 7h. il est 7h الساعه 7. طيب نشوف اللي بعد كده. آه. مدام لو غران se réveille. Il est 6h ou 6h30? طبعا هنا السؤال كان بيقول ايه؟ مدام لو غران سو ريفي بتستيقظ. بيقول لك الساعة كانت إيلي 6h أو يبقى أو معناها أو إيلي 6h إي ديمي. يعني الساعة كانت 6 ولا 6 ونص؟ طبعا الإجابة الصح إيلي 6h إي ديمي. يبقى إيلي 6h30. طيب اللي بعد كده. 2. أليس سابيل. Il est 8h ou 7h30. طيب هي هنا بتقول أليس صبي. احنا قلنا صبي يعني بتلبس. بتقول بقى الساعة إلي 8h أو إلي 7h30. يعني بتسأل الساعة هل الساعة 8h 8 ولا 7h30؟ طبعا الإجابة الصح إلي 7h30. بعد كده 3. ماجي se brosse les dents. Il est 7h ou 7h15. طيب هنا بتقول ماجي سو بروس لي دون. ماجي بتغسل اسنانها. بتقول بقى هل il est 7h ou 7h15؟ طبعا الاجابه الصح il est 7h15. بعد كده 4. ليو se douche. Il est 7h moins le quart ou 7h15? طبعا هنا بتقول ليو سو دوش. هل il est 7h15 ou 7h moins le quart؟ هل الساعة 7 إلا ربع ولا 7 وربع؟ طبعا الإجابة الصح il est 7h moins le quart. بعد كده 5. Monsieur Legrand se lève.
est 7h30 ou 6h30? هنا بتقول monsieur le grand se lève. هل il est 7h30 ou 6h30؟ طبعا الإجابة الصح il est 6h30. بعد كده 6. Léo se coiffe. Il est en retard. Il est 7h30 ou 8h moins le quart? طبعا هنا بتقول ليو سو كواف إلي تون ريتار. اون ريتار يعني متأخر. معين بتسأل بقى هل إلي ستور ادمي أو ويتور موال كار؟ بالإجابة الصح إلي ويتور موان لو كار. إلي ويتور موان لو كار. يبقى هنا يا جماعة ده تدريب إن إحنا بنفرق بين الساعة، من هي الساعة الصح. طيب بعد كده في حاجة مهمة جدا بقى. أنا السؤال ممكن يجي لي إزاي في الامتحان؟ ممكن يقول لي كده كيسكو تو في لو ماتان. كيسكو يعني ماذا؟ تو في بتعمل، لو ماتان كلمة لو ماتان يعني الصباح، افون افون يعني قبل، دالي اليكول. يبقى كيسكو تو في لو ماتان افون دالي اليكول، ماذا تفعل الصباح قبل ما تروح المدرسة؟ طيب يبقى انت هنا مطلوب منك ان انت تقول ليزاكتيفيتي دو ماتان، الانشطه الصباحيه. يبقى انا لو هبدا اقول اول حاجه هقول مثلا، ده اكزامبل يا جماعه، الاوقات انت بتغيرها زي ما انت عايز. يبقى انا ممكن اقول جو مو ريفي ا 7 جو مو ريفي ا 7 يعني انا بستيقظ الساعه 7. بعد كده ممكن اقول جو مو ليف ا 7 5 جو me lève à 7h05 يعني أنا بنهض الساعة 7:05. بعد كده ممكن أقول je me douche à 7h10 je me douche à 7h10 يعني بستحم الساعة 7:10. بعد كده ممكن أقول je prends mon petit déjeuner à 7h15 je prends mon petit déjeuner à 7h15 ان انا بتناول افطاري الساعة 7:15 دقيقة، او ممكن اقول اسيتر ايكار اسيتر ايكار. بعد كده ممكن اقول جو مو بروس لي دون جو مو بروس لي دون اسيتر 20 يبقى جو مو بروس لي دون اسيتر 20 بغسل اسناني الساعة 7:20 دقيقة. بعد كده ممكن اقول جو مابي اسيتر 25 جو مابي اسيتر 25 ان انا بلبس الساعة 7:25 دقيقة. بعد كده je me coiffe je me coiffe à 7h30 الساعة صار شعري الساعة 7:30 دقيقة، أو ممكن أقول je me coiffe à 7h30 الساعة 7:30. طيب أتمنى يا جماعة إن الدرس يكون عجبكم، وبالتوفيق إن شاء الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.